ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ مەخسۇس خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن ئالاھىدە ئۇيغۇرلار ئۈچۈن ۋە جۈملىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋە ئۇيغۇر ياشلىرى ئۈچۈن ناھايىتى پەخىرلىنەرلىك بىر كۈن بولدى. سەپدىشىمىز ۋە خىزمەتدىشىمىز زۇمرەتئاي ئەركىن روزۋېلت فوندى جەمئىيىتىنىڭ تۆت ئەركىنلىك مۇكاپاتىغا ئېرىشكەنلىكىنى بىز 1-فېۋرالدىكى ھۆججەتلىك فىلىم خاراكتېرىدىكى مەخسۇس خەۋەر پروگراممىمىزدا بېرىپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈن 11-ئاپرېل ئامېرىكىنىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى مەشھۇر پىرېزىدېنتى روزۋېلتنىڭكى يۇرتى بولغان مىدلبۇرگدا بۇ مۇكاپاتنى تاپشۇرۇش ئېلىش مۇراسىمىغا قاتناشتۇق. ئامېرىكىنىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدىكى دۇنياغا مەشھۇر 32-پىرېزىدېنتى فرانكلىن دېلانو روزۋېلت ئەپەندىمنىڭ نامىدا قۇرۇلغان ۋە خەلقئارادا زور ئىناۋەتكە ئىگە بولغان ئامېرىكىدىكى روزۋېلت ئىنستىتۇتى، جۈملىدىن مىدلبۇرگتىكى روزۋېلت فوندى جەمئىيىتىنىڭ 31-يانۋار كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باياناتچىسى ۋە قۇرۇلتاي خەلقئارا ئىشلار دىرېكتورى زۇمرەتئاي ئەركىننى 2024-يىللىق روزۋېلت ئەركىنلىك مۇكاپاتىغا لايىق كۆرگەنلىكىنى جاكارلىشى بىلەن دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنى چەكسىز غۇرۇرلاندۇرۇش ۋە ئىپتىخارلاندۇرۇش بىلەن بىرگە، مىللىي كۈرەش سېپىمىزگە يېڭى قوشۇلۇۋاتقان جەڭگىۋار ياشلىرىمىزغا جاسارەت، ئۈمىد، ئىشەنچ، ھېرىسمەنلىك ۋە ئىلھام بەخش ئەتكەن ئىدى. روزۋېلت فوندى جەمئىيىتى تەرىپىدىن يىلدا بىر قېتىم تۆت كاتېگورىيە بويىچە تارقىتىلىدىغان ۋە تۆت ئەركىنلىك مۇكاپاتى دەپمۇ ئاتىلىدىغان مەزكۇر مۇكاپات ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلىشىشقا بىر قانچە ئاي قالغان 1945-يىلى 4-ئاينىڭ 12-كۈنى ۋاپات بولغان پىرېزىدېنت روزۋېلت تەرىپىدىن 1941-يىلى 1-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئېلان قىلىنغان ئىنسانلارنىڭ تۆت چوڭ ئەركىنلىكى پىرىنسىپىغا تايانغان ھالدا 1950-يىلدىن ئېتىبارەن باشلانغان ئالاھىدە ئەركىنلىك مۇكاپات بولۇپ، بۇ تۆت چوڭ پىرىنسىپ بولسا ئىنسانلارنىڭ پىكىر ئەركىنلىكى، دىنىي ئېتىقاد ئەركىنلىكى، يوقسۇللۇقتىن قۇتۇلۇش ئەركىنلىكى، قورقۇنچ ۋە تەشۋىشتىن قۇتۇلۇش ئەركىنلىكىدىن ئىبارەت. زۇمرەتئاي ئەركىن بولسا تۆت ئەركىنلىك مۇكاپاتىنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكى كاتېگورىيەسى بويىچە مۇكاپاتقا لايىق كۆرۈلدى. سىياسىي كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچە، بۇ شەرقىي تۈركىستان خەلقىنى پۈتۈنلەي مەجبۇرىي دىنسىزلاشتۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان ئۇيغۇرلارنى ئۆزلىرىنىڭ دىنىي ئېتىقادىدىن ۋاز كەچۈرۈش ئۈچۈن قىلمىغان ۋەھشىيلىكلىرى ۋە رەزىللىكلىرى قالمىغان، تۈرمە ۋە جازا لاگېرلىرىنى، شۇنداقلا مەجبۇرىي ئەمگەك مەيدانلىرىنى نورمال ئىبادەت بىلەن شۇغۇللانغان مىليونلىغان بىگۇناھ ئۇيغۇرلار بىلەن تولدۇرغان مۇستەبىت خىتاي ھاكىمىيىتىگە بەرگەن كۈچلۈك بىر سىگنال ۋە ئاگاھلاندۇرۇش دەپ قارىماقتا. ئەزىز كۆرۈرمەنلەر، تۆۋەندە دىققىتىڭلار بۈگۈنكى بۇ مۇكاپات ئېلىش پائالىيىتىگە قاتناشقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى قۇرۇلتاي رەھبەرلىرى بىلەن ئېلىپ بارغان سۆھبەت پروگراممىمىزدا بولسۇن. ھۆرمەتلىك زۇمرەتئاي ئەركىن، ئالدى بىلەن سىزنى بۈگۈنكى روزۋېلت تۆت ئەركىنلىك مۇكاپاتىنىڭكى دىنىي ئېتىقاد ئەركىنلىكى قىسمىنىڭ كاتېگورىيەسىدىن مۇكاپاتقا ئېرىشكەنلىكىڭىزنى قىزغىن تەبرىكلەيمەن. بۈگۈنكى بۇ مۇكاپاتنى ئالغاندىن كېيىنكى ھېسسىياتىڭىزنى قىسقىچە توختىلىپ ئۆتەمسىز؟ كۆپتىن كۆپ رەھمەت. مەن ھازىر بۈگۈن بەك ھاياجانلىنىپ كەتتىم، چۈنكى بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر بىر قىزنىڭ مۇشۇنداق خەلقئارالىق داڭلىق بىر مۇكاپات ئېلىشىنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇر داۋامىزنىڭ قانچىلىك خەلقئارالىق سەھنىدە مۇھىم بىر داۋالىقىنى ئىسپاتلايدۇ. ۋە شۇنىڭغا مەن ئاجايىپ ھاياجانلاندىم. ھەم مېنىڭ ئەتراپىمدا مېنىڭ سەپداشلىرىم، كۈندىلىك سەپداشلىرىم، داۋالىق سەپداشلىرىم كېلىپ قاتنىشىپ بەردى. شۇڭا بۇنىڭغىمۇ ناھايىتى خۇشال بولدۇم. رەھمەت. خوش، دولقۇن ئەيسا ئەپەندىم، بۈگۈن ئالاھىدە بىر كۈن بولدى، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، جۈملىدىن ياشلار ئۈچۈن. چۈنكى بۇ زور تىپتىكى، زور كۆلەمدىكى بۇ مۇكاپاتنىڭكى بىر ئۇيغۇر ياشنىڭكى، بۇ بىر قىزنىڭكى ئېلىشى بىزنى ھەقىقەتەن ئىپتىخارلاندۇرىدۇ. بۇ سىزنىڭكى رەئىس بولۇپ سايلانغاندىن كېيىن قۇرۇلتاينى ياشلاشتۇرۇش پروگراممىڭىزنى ئېلىپ بېرىپ، قۇرۇلتاي ياشلىرىنى تەربىيەلەش جەريانىدا ياشلارنىڭكى بىر قازانغان، خەلقئارا ئېتىراپ قىلىنغان چوڭ بىر نەتىجىسى دەپ ئويلايمەن. سىز بۇ تەربىيەلەش جەريانىدا ۋە ياشلارنىڭكى بۇ ياشلاشتۇرۇش جەريانى ھەققىدە ۋە بۈگۈنكى مۇكاپاتنى ئالغاندىن كېيىن زۇمرەتئاينىڭكى قانداق ھېسسىيات بولغىنىڭىز ھەققىدە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. مەن بەلكىم زۇمرەتئايدىن بەكرەك ھاياجانلىق. چۈنكى بۇ بىر مۇنداق بىر خەلقئارادىكى پرېستىژلىك، تەسىرى بار بىر مۇكاپاتنىڭ بىر ئۇيغۇرغا بېرىلىشى، بىر ئۇيغۇرغا بېرىلگەن چاغدا بىر ئۇيغۇر خانىم قىزىمىزغا بېرىلىشى، بىر ياشقا بېرىلىشى، يەنى بۇنىڭ ئۇيغۇر داۋاسى ئۈچۈن كۆپ تەرەپلىمىلىك ئەھمىيىتى بار. شۇنىڭ ئۈچۈن بۇ مۇكاپات ناھايىتى جايىدا، لايىقىدا بىر كىشىگە بېرىلدى دەپ ئويلايمىز. ئۇيغۇر مەسىلىسىنىڭ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ يەنە بىر قېتىم خەلقئارالىق كۈن تەرتىپكە يىرىتىلىشى ئۈچۈنمۇ ناھايىتى پەۋقۇلئاددە. 2 كۈندىن ياق بىر 2 سائەتلىك بىر مۇكاپاتلاش مۇراسىمى بولمايۋاتىدۇ. تۈنۈگۈندىن باشلاپ باشلاندى بۈگۈن. بۈگۈن پۈتۈن بىر كۈن، دېمەك، 2 كۈن، پۈتۈن 2 كۈن جەريانىدا بۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان دۇنيادىكى تەسىرلىك ئىنسانلار بار. بۇنىڭغا دېگىنىمىزدەك گوللاندىيەنىڭ پادىشاھسى كەلدى. خانىشى كەلدى. بۇرۇنقى پادىشاھسى كەلدى. باش مىنىستىرى كەلدى. نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى بار. پۈتۈن خەلقئارا مەتبۇئات يەنە بار. ئاكتىۋىستلار بار، ياشلار بار. دېمەك، مۇشۇنداق بىر يەردە بىر ئۇيغۇر مەسىلىسىنىڭ قايتىدىن كۈن تەرتىپكە كېلىشى، بۈگۈن پەلەستىن مەسىلىسى دەيمىز، ئۇكرائىنا سوقۇشلىرى بىلەن پۈتۈن دۇنيانىڭ دىققەت ئېتىبارى ئاشۇ يەرگە بولۇۋاتقان ۋاقتىدا، بۇنداق بىر مۇراسىم بىلەن قايتىدىن بىر قېتىم ئۇيغۇر مەسىلىسىنىڭ دۆلەت تارماقلىرىنىڭ ئىچىدە، خەلقئارا مەتبۇئاتلارنىڭ ئىچىدە كۈن تەرتىپكە كېلىشى ھەقىقەتەن ئىنساننى ھاياجانغا سالىدىغان، خۇشال قىلىدىغان بىر ھادىسە. ئىنسان ھاياتىدا بۇنداق مەنزىرىلەرگە ناھايىتى تەلەيلىك ئىنسانلارلا شاھىت بولالايدۇ. بەلكىم ئۆزىڭىز شۇنداق بىر مۇكاپاتلارنى ئالغاندىمۇ خۇشال بولۇشىڭىز، ھاياجانلىنىشىڭىز مۇمكىن. ئەمما بۈگۈن بىز سورۇندا ئولتۇرۇپ، بىر ئۇيغۇر قىزىنىڭ، بىر سەپدىشىمىزنىڭ، بىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبىرىنىڭ، بىر ياشنىڭ، بىز تەربىيەلىگەن بالىلارنىڭ چىقىپ بۇنىڭغا مۇۋەپپەق بولۇشىنىڭ ئۆزى ھەقىقەتەن مەن ناھايىتى ھاياجانلاندىم ۋە ھاياجاندىن يىغلاپ تاشلىدىم. ھەقىقەتەن، چۈنكى بۇ ئاز ئىنسانلارغا ئىگە بولالايدىغان بىر ھاياجان. ئۆزىمىز بىللە خىزمەت قىلالىغان بىر ئىنسانلارنىڭ بۇنداق ئارتۇقچىلىقىنى، بۇ ئېرىشكەن سالاھىيىتىنى، ئېرىشكەن بۇ مۇكاپاتنى ئورتاق بولالىشىمىز، بۇنىڭدىن سۆيۈنچ، بۇنىڭدىن ھاياجانلىنىشىمىزنىڭ ئۆزى ئاز ئىنسانلارغا نېسىپ بولىدىغان بىر خۇشاللىق، بىر ئەھۋال دەپ ئويلايمەن. رەھمەت. سىزگە رەھمەت. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، مۇكاپاتنى خۇددى بىز ئالغاندەك ناھايىتى ھاياجانلاندۇق. كۆزلىرىمىز ھەم ياشقا تولدى مۇكاپات تاپشۇرۇلۇش جەريانىدا، بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن ۋە زۇمرەتئاي ئەركىن بىلەن خىزمەتداش بولغانلىقىمىزدىن ناھايىتى پەخىرلەنگەن ھالدا. خوش، زۇمرەتئاي، ئىستانسىمىزنىڭكى ئىگىلىشىچە بۇ مۇكاپاتلارغا ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىنىڭكى رەيىنى ئاساس قىلغان شەكىلدە نامزاتلىق تاللايدىكەن، لاۋرېئات قىلىدىكەن. سىزنى ياشلار نېمە سەۋەبتىن كۆزىتىپتۇ ۋە بۈگۈنمۇ مۇكاپات تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن ياشلار بىلەن بىر كوللېكتىپ سۆھبەت پروگراممىسى بولدى. بۇ يەردىكى ياشلارنىڭكى سىزگە بولغان ئىنكاسى قانداق بولدى؟ مۇشۇ ھەقتە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. بۇ ياشلارنىڭ ئىنكاسى ئاجايىپ ياخشى بولدى. ھەم ماڭا بەك جىق ئىلھام بەردى. چۈنكى ئۇلار مۇشۇنداق ئۇيغۇر داۋاسىغا ۋە ئۇيغۇر مەسىلىسىگە ئاجايىپ كۆڭۈل بۆلىدىكەن. بۇلار ئوقۇۋاتقان ئۇنىۋېرسىتېتىمۇ مۇشۇ مەسىلە ئوتتۇرىغا چۈشۈپ، مۇشۇ توغرىلىقمۇ مۇنازىرە قىپتۇ. ئەمدى مېنى نامزاتلىق كۆرسەتكەن ياشلارمۇ مېنىڭ قىلىۋاتقان ئىشىمنى ۋە مۇشۇ داۋا ئۈچۈن بىر ئاۋاز قوشقانلىقى ئۈچۈن نامزاتلىق كۆرسىتىپتۇ. شۇڭا مەن ئىنتايىن پەخىرلەندىم ۋە ھاياجانلاندىم. ئاخىرىدا ئۇيغۇر ياشلىرىمىزغا، ھەممىسى ئەمەس، ئەلۋەتتە، بەزىلىرىنىڭكى بولسا دەۋاغا كىرىشتە بىر ئالدىن ئالا بىر تارتىنىش بار دەمدۇق ياكى قانداق شەكىلدە چوڭلار بىزنىڭكى دەۋا قىلىشىمىزغا يول قويمايدۇ ياكى باشقا شەكىلدە دەپ ئويلامدۇ. دەۋاغا قىزىقىدىغان ياشلارنىڭكى سانى كۆرۈنەرلىك دەرىجىدە ۋەتىنىمىز بولۇۋاتقان زۇلۇمغا نىسبەتەن ياشلارنىڭكى كۆرۈنەرلىك شەكىلدە يۇقىرى ئەمەس. بۇ مۇكاپاتنى ئېلىش ئارقىلىق مۇشۇ ئەنسىرەش ۋە ئەندىشىلىك ياشلارغا دېمەكچى بولغان بىر سۆزىڭىز بارمۇ؟ مەنچە بۇ بۇرۇن بۇ سوئالنى سورىغان بولسىڭىز، مەن قوشۇلاتتىم، لېكىن ھازىر بىزنىڭ داۋامىمىزدا نۇرغۇنلىغان ياشلار ئۈنۈپ چىقتى. بولۇپمۇ يېقىنقى يىللاردا، مەسىلەن، ئەتراپىمىزدا نۇرغۇنلىغان ياشلار بار. شۇڭا مېنىڭ دەيدىغىنىم، ھەرگىز قورقماسلىق كېرەك، چۈنكى بىز مىللىتىمىز ئۈچۈن خىزمەت قىلىمىز. ھەرگىز بىرسىمۇ قانداق دەيدىكى، قانداق دەيدىكى دەپ ئەمەس. بىر نەرسىنى ئۆزگەرتىش ئۈچۈن چوقۇم بىر كونكرېت شەكىلدە ئىش قىلىش كېرەك. شۇڭا ئۆزىمىزدىن باشلاپ، كىچىك بولسىمۇ مەيلى، ئۆزىمىزنىڭ ئائىلىسىدىن باشلاپ، مەكتىپىدىن باشلاپ، ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى ئادەملەر بىلەن باشلاپ ھەرىكەتكە ئۆتسەك، ھەر قانداق نەرسىنى قىلىپ قورقۇپ قالماسلىق كېرەك. ھەم ئۇنىڭدىن سىرت، ياشلار بىر-بىرسىمىزنى قوللىشىمىز كېرەك. شۇڭا بۈگۈن نۇرغۇنلىغان ياش دوستلىرىم، سەپداشلىرىمنىڭ مۇشۇ بۈگۈن كېلىپ بەرگىنىگە كۆپتىن كۆپ رەھمەت ھەم بەك پەخىرلىنىمەن، چۈنكى بۇلار ماڭا ئۇدۇل بىر مېنى قوللايدىغانلىقىنى ئىسپاتلىدى. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، مەن زىيارەت قىلماقچى بولغان ئەزىز مېھمىنىمىز بولسا قۇرۇلتاينىڭكى تەپتىشى بەختىيار ناسىر ئەپەندى بولىدۇ. بەختىيار ئەپەندى، بۈگۈن بۇ تارىخىي بىر دەمگە شاھىت بولغاندىن كېيىن تەسىراتىڭىزنى سۆزلەپ ئۆتەمسىز؟ بۈگۈنكى تەسىراتتىن مەن ئىنتايىن ھاياجانلاندىم ھەم غۇرۇرلاندىم. زۇمرەت سىڭلىمىزدىن غۇرۇرلاندىم. بۇنىڭدىن ئۇيغۇر خەلقىمىزمۇ غۇرۇرلىنىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى گوللاندىيەنىڭ پادىشاھسى، سابىق پادىشاھسى قوبۇل قىلىندى. زۇمرەت ئەيسامىزنى كۆرۈشتى. ناتوغا تەيىنلەنمەكچى بولۇۋاتقان باش كاتىپ، يەنى گوللاندىيەنىڭ ھازىرقى پىرېزىدېنتىمۇ قوبۇل قىلدى. بۇنىڭدا مەن ئىنتايىن غۇرۇرلاندىم. بۇنى ئۇيغۇر خەلقىمىز بىلىپ قالغان ياخشى. تۆۋەندە ئەخمەتجان قاسىم ئەپەندىم، ئوخشاش ۋاقىتتا گوللاندىيەنىڭكى يەرلىك، شەھەرلىك ھۆكۈمەتنىڭكى سايلىۋىغا قاتناشقان ۋە گوللاندىيەنىڭكى تونۇلغان پارتىيەلىرىنىڭكى ئەزاسى بولغان ۋە گوللاندىيە ئامستېردام سوتچىسىدا سوتچى ياردەمچىسى بولۇپ ئىشلەۋاتقان قېرىندىشىمىز. بۈگۈنكى پروگراممىغا قاتنىشىش ئارقىلىق گوللاندىيەدە تۇرغان بىر ئۇيغۇر سۈپىتىدە نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ بىرىنچىدىن، زۇمرەت ئەپەندىنى تەبرىكلەيمەن، مۇبارەك بولسۇن. مۇشۇنداق بىر پائالىيەت ئۆتكۈزۈپ گوللاندىيەدە مۇشۇنداق چوڭ بىر مۇكاپات ئېرىشىش ئۇيغۇرلار ئۈچۈن شۇنداق بىر ياخشى ئىش بولدى دەپ قارايمەن. بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىش ئارقىلىق جىق ئۇيغۇر ياشلارنىڭكى دەۋاغا كىرىپ، ئۇيغۇرلار ئۈچۈن ئىش قىلىشنى، داۋا قىلىشنى ئۈمىد قىلىمەن. جەسۇر لاگېر شەھىدى قەلبىنۇر خانىم، بۈگۈنكى بۇ مۇكاپات ئېلىش مۇراسىمىغا قاتنىشىپ، يۇقىرىدا زۇمرەت ئەپەندىنىڭ مۇكاپات تاپشۇرۇش جەريانىدا بۇ يەردە جازالارغا شاھىت بولۇپ قاتناشقانلىقى ھەققىدە توختالدى. سىز بۇ قانداق تەسىراتتا بولدىڭىز؟ شۇ ھەققىدە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. بولىدۇ. ئالدى بىلەن مەن ئۆزۈمنىڭ سۆيۈملۈك، قەيسەر، قەھرىمان سىڭلىمنى مۇبارەكلەيمەن. مەن شۇنچىلىك ھاياجانلاندىم. ئالدى بىلەن زۇمرەتئاينىڭ شۇ سەھنىگە چىقىپ، ئاشۇ مۇكاپات تاپشۇرۇپ ئالغان ۋاقتىدا، مەن ئەتراپىمدىكى شۇ كىشىلەرگە قاراپ شۇنچىلىك ھاياجانلىنىپ، مەن ئۇيغۇر مانا، مۇشۇ مۇكاپات ئاۋاتقان بىزنىڭ ئۇيغۇر قىزىمىز دېگۈم كەپ كەتتى. شۇنچىلىك ھاياجانلاندىم. بۇ ئالدى بىلەن، ئانىڭدىن كېيىن زۇمرەتئاينىڭ ئاشۇ ئىشلىگەن پروگراممىدا ئانا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئالاھىدە گەۋدىلەنگەن. بىزنىڭ ناسىدا پەرزەنتلىرىمىزنىڭ ئاچاردا خىتايلاشتۇرۇۋاتقان مەجبۇرىي ئەمگەك، ھەتتاكى قوز زاۋۇتلىرىدا، قوز شىركەتلىرىدە خىزمەت ئىشلەۋاتقانلار، ئانىڭدىن كېيىن ئاشۇ كامپ لاگېرلاردا قىرىلىۋاتقان دەپ ئوخشاش ئۇيغۇر خەلقىمىزنى ئالاھىدە گەۋدىلەندۈرۈپ، شۇنچىلىك ئېسىل بىر فىلىمنى ئىشلەپتۇ. نەق مەيدان ھەم كۆرسەتتى، ھەم ئۆزى سۆزلىدى، شۇنداق گۈزەل ئۆزىنىڭ ئىنگلىز تىلى بىلەن. ئۇنىڭدىن شۇنچىلىك غۇرۇرلاندىم، شۇنچىلىك پەخىرلەندىم. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ ياش ئۇيغۇر قىزىمىزنىڭ مۇشۇنداق بىر تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر مۇكاپاتنى ئالغىنىدىن ھەقىقەتەن بەك پەخىرلەندىم. مۇشۇ ياش قىزىمىزنىڭكى بۇندىن كېيىن تېخىمۇ كۈچلۈك، تېخىمۇ ياخشى بىر قەدەملەر بىلەن ئىلگىرىلىشىنى ئۈمىد قىلىمەن. قالغان ياشلارنىڭ مۇشۇ ئىلگىرىلىشىنى، پۈتۈن مۇھاجىرەتتىكى ئۇيغۇر خەلقىمىزنىڭ پەخىرلىنىشىنى، ئىپتىخارلىنىشىنى چىن دىلدىن ئۈمىد قىلىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭكى مۇدىرى ئادىلجان ئابدۇكېرىم ئەپەندىم، سىز گوللاندىيەدە تۇرىسىز ۋە بۈگۈنكى مۇكاپات ئېلىش مۇراسىمىغا قاتناشتىڭىز. سىزنىڭچە بۇنىڭدىن كېيىن گوللاندىيە ھۆكۈمىتىنىڭكى ۋە جۈملىدىن خىتاينىڭكى بۇ مۇكاپات مۇراسىمىغا پوزىتسىيەسى قانداق بولار؟ مېنىڭچە، بۇ بۈگۈنكى بۇ مۇكاپاتلاش مۇراسىمى خىتاينى ئەلۋەتتە ئاجايىپ ھاسىل قىلغىنىغا ئىشىنىمەن. ھەم بۈگۈنكى يىغىنغا كەلگەن، بۇ مۇراسىمغا كەلگەن مېھمانلارنىڭ سالمىقى ۋە ھەتتاكى بىز كۆرگەن مانا شۇ ئوتتۇرا مەكتەپ، ئۇنىۋېرسىتېت ئوقۇۋاتقان مانا شۇ ياشلارنىڭكى ئۇيغۇر مەسىلىسىگە بولغان بىلىنچى بۇرۇنقىدىن ناھايىتى كۆرۈنەرلىك دەرىجىدە كۆتۈرۈلگەنلىكىنى ھېس قىلدىم. مەن پائالىيەت جەريانىدا بولغان پاراڭلىشىشتا، ھەتتاكى ئۇلار بۇ يەردە ناھايىتى ئېغىر شۇ ئەھۋاللار بولۇۋاتقان بولسىمۇ، ھازىر گازا ۋە ئۇكرائىنادىكى ئەھۋاللار تۈپەيلى ئۇيغۇرلارنىڭكى نېمىسى ھازىر ئاڭلىتىلمايۋاتىدۇ دەپ، بۇ ئەھۋاللارنى بىز ئۆزىمىز يېشىۋاتقان شۇ ئەھۋاللارنى بۇلارمۇ بىلىدىكەن. ۋە ئۇيغۇر مەسىلىسىنىڭكى بۇرۇنقىدەك بىز ئاڭلىتىپ، ئاڭلىتىپ بولالمايدىغان، باشقىلار بىلمەيدىغان ئورۇندىن ئۆتۈپ كەتكەنلىكىنى ھېس قىلدىم. ۋە زۇمرەتئاي بىلەن بىرلىكتە قۇرۇلتاينىڭ خىزمەتداش بولۇپ ئىشلىگەنلىكىمدىن ناھايىتى پەخىرلەندىم. ۋە بىزنىڭكى خىزمەتداشلار ھەممىسىگە زۇمرەتئاي ناھايىتى ئوبدان بىر ئىلھام ۋە نىشان تىكلەپ بەردى ۋە بۇ نىشانغا ھەممىمىزنىڭكى ئۈزلۈكسىز ئىنتىلىشىمىزنى ۋە قۇرۇلتاينىڭ سىرتىدىكى پۈتۈن ياشلارنىڭكى ھاياتىنى بىزنىڭ ئۇيغۇر، يەنى ئۆزىمىزنىڭكى ۋەتىنى ھەقسىز داۋايىمىز ئۈچۈن چوقۇم بۇنى ئۆزىمىزنىڭ غايىسى قىلىشى كېرەك ئىكەنلىكىنى ھېس قىلدىم ۋە شۇنداق قىلىمەن. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى ئەكبەر تۇرسۇن ئەپەندىمۇ ئاتايتىن بېلگىيەدىن كېلىپ، بۈگۈنكى مۇكاپات ئېلىش مۇراسىمىغا قاتناشتى. بۈگۈنكى بۇ مۇكاپات ئېلىش مۇراسىمىغا قاتناشقاندىن كېيىن، سىزچە بولغان چاغدا بۇ نېدېرلاند تىلىنى سۆزلەيدىغان دۆلەتلەر، جۈملىدىن گوللاندىيە، بېلگىيە، ليۇكسېمبۇرگ ھۆكۈمەتلىرىگە ۋە خەلقىگە بۇنىڭدىن كېيىنكى ئۇيغۇر دەۋاسىنى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تېخىمۇ توڭلىتىش ھەققىدە تەسىر بولامدۇ ۋە قانداق شەكىلدە توختىلىپ ئۆتكەن بولىسىز؟ مەن بۇ پائالىيەتكە بۈگۈن قاتنىشىپ، ئۆزۈم ناھايىتى خوش بولدۇم. زۇمرەتئايدەك بىر سەپدىشىمنىڭ بولغانلىقىدىن شەخسەن ئىنتايىن پەخىرلەندىم، غۇرۇرلاندىم دەپ ئېيتالايمەن. ئەمدى بۈگۈنكى بۇ پائالىيەتتە مەيلى باشتىن ئاخىر بولسۇن، تۈگىگەنگە قەدەر زۇمرەت سەپدىشىمىز گوللاندىيەنىڭكى دۆلەت پادىشاھسى، خانىش مەلىكىلىرى، ھەتتا باش مىنىستىردىن تارتىپ، تاكى ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىغىچە بولغان ئىنسانلار بىلەن كۆرۈشۈپ، قىسقا ۋاقىتتا ھەر بىر پۇرسەتتە شۇ ئۇيغۇرلارنىڭكى دەۋاسىنى قىلىشتا ناھايىتى كۈچ چىقاردى. بۇنىڭدىن شەخسەن تەسىرلەندىم. ئەمدى مۇشۇنداق بىر چوڭ ئاممىۋى سورۇندا، يەنى بۈگۈنكى دۇنيانىڭ ئوخشىمىغان جىددىي ۋەزىيەتلىرىدە ئۇيغۇر مەسىلىسىنىڭكى، يەنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭكى قايتىدىن تىلغا ئېلىنىپ، ھۆكۈمەت ئەمەلدارلىرىدىن تارتىپ، ئاكادېمىك، مۇخبىرلار، ئادەتتىكى شەخسلەر، ھەتتا ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىغىچە قەدەر ئاڭلىتىلىشى، بۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭكى ئۇنتۇلۇپ قالمىغانلىقى، ئۇيغۇر مەسىلىسىنىڭكى بۇندىن كېيىن داۋاملىق ئاڭلىتىلىپ تۇرىدىغانلىقىدىن ئىبارەت بىر ئەھۋالنى ھېس قىلىپ يەتتىم. ۋە ئاخىرىدا سەپدىشىمىز زۇمرەتئاي ئەركىننىڭكى ئىشلىرىنىڭكى ئۇتۇقلۇق، تىنچ سالامەت بولۇشىنى چىن كۆڭلۈمدىن. خوش، دولقۇن ئاخىرسىدا ئۇيغۇر خەلقىگە، جۈملىدىن ياشلارغا دەيدىغان كۆڭۈل سۆزىڭىز. ئەلۋەتتە، پۈتۈن ئۇيغۇر خەلقى مۇشۇنداق بىر ھاياجانلىق مىنۇتلاردا پەخىرلىنىشىمىز كېرەك. بىزنىڭ مۇشۇ داۋا ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلىۋاتقان پائالىيەتچىلىرىمىزنى، بولۇپمۇ ياشلىرىمىزنى قوللىشى كېرەك. ئېغىزدىلا ئەمەس، پۈتۈن ئەمەلىيىتىدە ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللىشى كېرەككى، بۇلارغا تېخىمۇ رىغبەت بولسۇن. شۇنىڭغا پۈتۈن مىللىتىمىزنىڭ بۈگۈنكى كۈندە پۈتۈن كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، ئىتتىپاقلىققا، ھەمكارلىققا، بىر-بىرىمىزنى قوللاشقا ۋە كۈچنى بىرلەشتۈرۈپ، خىتايغا قارشى تۇرۇشقا ۋە يۈز بېرىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى تۈگىتىشكە قارىشىشىمىز كېرەك. بىزنىڭ باشقا نەرسىلەرگە باش قاتۇرىدىغان، باشقا ئۇششاق-چۈششەك نەرسىلەر بىلەن زېھنىمىزنى چاچىدىغان، ئېنېرگىيەمىزنى سەرپ قىلىدىغان ۋاقتىمىز بولماسلىقى كېرەك دەپ ئويلايمەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا دىققىتىڭلارغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ مەخسۇس خەۋەر پروگراممىسىنى سۇندۇق. ئاخىرىدا خوشلىشىشتىن بۇرۇن كۆرگىنىڭلاردەك روزا ئەركىن مۇكاپاتىغا ئېرىشكەن لاۋرېئاتلارنىڭكى ئىسمى مۇشۇ يەرگە چاپلاپ قويۇلدى. 2024-يىلى ئېرىشكەن تۆت لاۋرېئاتنىڭكى ئىسمىدە زۇمرەت ئەركىننىڭ ئىسمىمۇ بۇ يەرگە چاپلاندۇق. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. گوللاندىيەنىڭ مىدلبۇرگ شەھىرىدىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ئاللاغا ئامانەت.